Bonjour mes élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir la grammaire, la coordination. La coordination هو الربط. J'observe et je découvre. ألاحظ وأكتشف. وهذا الربط كيكون بين كلمتين ولا بين جملتين. J'ai porté un caftan et des bijoux. Les mariés fêtent leur mariage, mais chacun dans une maison différente. Mariage ou anniversaire, ces deux fêtes sont familiales. La cérémonie a duré toute la soirée. Donc, tu ne peux pas te lever tôt le lendemain. Ça fait, j'ai porté un caftan et des bijoux. يعني لبست قفطان ومجوهرات. هذه شتي ربطنا ما بين هذه وهذه. Caftan et bijoux. Les mariés fêtent leur mariage mais chacun dans une maison différente. يعني العروسين داروا المارياج ديالهم لكن كل واحد في دار مختلفة. يعني كل واحد في دارو دار العرس ديالو. صافي مي لكن mariage ou anniversaire ces deux fêtes sont familiales. زفاف أو عيد ميلاد هما بجوجهم حفلات عائلية. صافي La cérémonie a duré toute la soirée. يعني الحفلة دامت الليلة كاملة. إذن ما تقدرش تفيق بكري لغد ليه غدا لو لوندوما. صافي دونك هي إذن. صافي كما كنشوفوا عندنا هاد لي مو اون كولور. كاينه اي كاينه مي كاينه او كاينه دونك. صافي هادو هما وسائل الربط اللي غنهضروا عليهم في هذا الدرس هذا. لا كورديناسيون كنديروها بهاد لي كونجونكسيون هادو. صافي وسائل الربط لي كونجونكسيون دو كورديناسيون. Je manipule et je réfléchis. À quoi servent les mots en couleur? لاش كيصلحوا هاد الكلمات اللي شفناهم en couleur? Comment les appelle-t-on? لاش كيصلحوا وشنو كنسميوهم؟ شنو قلنا هاد لي مو اون كولور سيرف كيربطوا كيصلحوا لنا باش كيربطوا لنا ما بين الكلمات ولا ما بين الجمل. ياك غنكتبوها لي مو اون كولور. صافي لي مو اون كولور لي بلون مختلف لي ملونين سيرف ا relier ياك كيصلحوا باش كنربطوا بيهم كنربطوا à relier les éléments يعني العناصر ديال شي جمله à relier les éléments ياك d'une phrase. Ça fait les mots en couleur servent à relier les éléments d'une phrase. هادي اي قال لك comment les appelle-t-on شنو كنسميوهم؟ Ce sont des conjonctions de coordination. ياك on les appelle كنسميوهم وسائل الربط. les conjonctions de coordination. Ça fait عندنا هنايا question numéro 2. Observe la phrase C. Que peux-tu dire du mot placé avant ou et du mot placé après ou? Sont-ils de même nature? قالك شوف لا phrase C وقلنا واش الكلمة اللي توجد قبل او والكلمة التي توجد بعد او واش عندهم نفس لا ناتور واش نفس الطبيعة. صافي واش افعال بجوج ولا اسماء ce sont des noms ولا des verbes ولا des adjectifs. صافي فين هي لا phrase C؟ mariage هيا او الكلمة اللي قبل avant او هي mariage واللي جاية après او هي anniversaire. قال لك est-ce qu'ils sont de même nature واش عندهم نفس الطبيعة؟ هذا mariage شنو؟ c'est un nom كنقولوا un mariage وهذا un anniversaire هذا حتى هو اسم. صافي ils sont de la même nature هذا c'est un nom هذا c'est un nom. صافي غادي نكتبو le mot placé avant le ou ياك est de la même
ياك est de la même nature que le mot placé ياك placé après. ياك هما عندهم نفس لا ناتور لا ميم ناتور ياك شنو هما غادي نديرو elles sont des noms ياك ils sont des noms صافي هما اسماء le mot placé avant le ou est de la même nature que le mot placé après le ou يعني نفس الطبيعه وشنو الطبيعه ديالهم ce sont des noms. هنايا question 3 observe la phrase D recopie la partie de la phrase qui exprime la conséquence. لاحظ الجمله D وعاود نقل لنا لا بارتي يعني جزء ديال الجمله اللي كيعبرنا على لا كونسيكونس. لا كونسيكونس هو النتيجه. كاين لي لو مو qui a été utilisé شنو هو الكلمه اللي استعملناها باش pour exprimer la conséquence. صافي غنشوفوا لا phrase D ونشوفوا فين هي la partie qui exprime la conséquence. Fini la partie D, la phrase D. La cérémonie a duré toute la soirée. الحفلة دامت ليلة كاملة. Donc tu ne peux pas te lever tôt le lendemain. قال لك هنا الحفلة يعني دامت السهرة ليلة كاملة يعني ليلة كاملة وانت سهران. وشنو النتيجة ديال هاد السهر كامل؟ ما غاديش تقدر تفيق غدا الصباح بكري. شتي لو لوندومان يعني لا غد ليه ما غاديش تقدر تفيق بكري. علاش؟ لحقاش بنتي سهران في لا سيرموني. صافي شنو هي لا بارتي اللي كتعبر على لا كونسيكونس هي هذه النتيجه ديال هذا السهر هو ما غاديش نقدروا نفيقوا بكري. tu ne peux pas te lever tôt le lendemain. et le mot qui a été utilisé شنو هو donc شتي donc il exprime la conséquence. نكتبوها غادي نكتبو la partie qui exprime la conséquence قلنا هي tu ne peux pas ياك tu ne peux pas te lever tôt. لن تستطيع الاستيقاظ باكرا te lever tôt le lendemain. ياك وشنو هو لو مو utilisé هو donc صافي le mot utilisé هو donc. Je retiens. Les éléments d'une phrase sont coordonnés quand ils sont reliés par une conjonction de coordination. دابا غادي يشرحوا لنا الدور ديال لي كونجونكسيون. قالك العناصر ديال شي جمله كيكونوا كوردوني يعني مرتبطين فوقاش quand ils sont liés par une conjonction de coordination. ملي كنستعملوا فيهم ديك وسائل الربط ياك. وشنو هما هاد وسائل الربط؟ هما هادو مي او اي دونك اور ني كار. شتي هادو كلهم ils sont des conjonctions de coordination وكنحفظوهم على شكل كيسيون. كنقولوا مي او اي دونك اور ني كار. شتي باش تحفظهم كاملين في دقه واحده غادي تحفظهم سو فورم دون كيسيون. مي او اي دونك اور ني كار بحال كتسول على شي واحد على اور ني كار كتقولوا ايوا فين هو اور ني كار. مي او اي دونك اور ني كار. صافي exemple Salima et Karim vont au mariage. سليمة وكريم مشاو للعرس ياك. هيا اي استعملنا لا كونجونكسيون اي باش نربطو ما بين سليم وكريمة ولا سليمة وكريم. صافي مي هي الدور ديال مي عندك اون ليميت يعني كتعبرنا على واحد الحدود. كنقولوا شي حاجه مي شتي ولكن او عندك que l'on doit faire un choix او ديال الاختيار بحال عندنا تما mariage او anniversaire شتي زفاف او عيد ميلاد. et indique qu'on ajoute une information. et ملي كنبغيو نزيدو شي معلومه كنقولوا une information كنزيدو une autre information. صافي
donc annonce une conséquence. هذه اللي كنا شفنا عند دابا تعبرنا على واحد النتيجة. or indique une opposition. شتي or يعني كتعبرنا على واحد واحد التضاد ولا واحد التعارض. ni s'utilise pour indiquer deux négations qui se suivent. شتي كنقولوا ني ملي كيكونوا عندنا واحد جوج ديال لي نيغاسيون متتابعين كنقولوا بحال مثلا هنايا ني s'utilise pour indiquer deux négations qui se suivent. بحال مثلا كيكون عندنا ان بيبي كيبكي وكنقولوا il ne veut ni manger ni dormir. شتي هادو deux oppositions mais qui se suivent يعني ما بغى لا ينعس لا ياكل صافي. il ne veut ni manger ni dormir. car annonce une explication. و car كتدلنا على واحد كنبغيو نشرحوا شي حاجه بحال دابا كتقول شي بغيت اختاريتي شي حاجه car شتي كتشرح يعني كتشرح هذاك السبب ديالك. بحال مثلا je vais prendre ce chemin car il est plus proche. شتي دابا انا ربطت ما بين هاد الجمل ربطت بيناتهم بكار ياك وكار il annonce l'explication. علاش بغيتي تاخذ هاد الطريق هذا؟ لانه قريب جدا. je vais prendre ce chemin car il est plus proche par exemple. صافي يلا ندوزو لا باج 65.